تیݙے نال ودے روواں، ساری زندگی تیݙے نال ودے روواں۔ ایݙا چنڳا ہئی اے، ایݙا چنڳا ہئی اے، تیݙے نال ودے روواں۔ ایݙا چنڳا ہئی اے، تیݙے نال ودے روواں۔ جون جولائی۔ السلام علیکم ویورز، میں ہاں تہاݙا اپݨا بھرا عثمان بلوچ تے تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل ویلا جوانی دا۔ ویورز، اڄ دا ولاگ شروع کرݨ توں پہلے اگر تساں اڄاں تک ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب نہیں کیتا تاں جلدی نال ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنو تے نال ساݙی ہر ویڈیو تے کمنٹ تے ساݙی ویڈیو کوں لائک ضرور کیتا کرو۔ ویورز، اڄ دا ولاگ جیڑھا ہے ساݙا تقریباً کوئی 3 توں 4 ݙینہاں توں بعد آندا پئے، لیکن اوندی وجہ ہے کیونکہ میں اپݨے پہلے ولاگ اچ تہاکوں ݙس چکا ہاں کہ میرے کزن دی ہئی شادی 4، 5 ݙینہہ پہلے، تے 4، 5 ݙینہہ میں اپݨے کزن دی شادی دے وچ مصروف رہ ڳیا ہاں۔ اوندی وجہ توں سارے جیڑھے ہن نا کوئی تقریباً ترے چار ولاگ مس تھئے ہن۔ یقین کرو، کزن دی شادی دے وچ اتنی مصروفیات ہن، اتنی مصروفیات ہن کہ اپݨی صحت دا ہی خیال نہیں سے رکھ سڳے۔ جس ٹائم شادی توں اساں ویلے تھئے ہیں تے اوندے توں بعد طبیعت دا تھوڑا جیہا جیلے خیال کیتا ہے تے پتہ لڳا جی طبیعت تاں ساݙی زیادہ خراب تھئی ہوئی ہے۔ تے اوندے توں بعد دوائی شوائی گھندے رہ ڳئے ہیں، لیکن نہیں آرام آیا۔ کل ول، کل نہیں بلکہ پرسوں والی ݙیہاڑ ڳیاں، لیبارٹری ونڄ کے ٹیسٹ کروایا، ٹائیفائیڈ نکلا ہے۔ تے ہݨ بڑا اوکھا، یعنی کہ مشکل ترین ایویں سمجھو کہ میݙے واسطے ولاگ ہے، کیونکہ ہک پاسوں طبیعت ساتھ نہیں پئی ݙیندی، ݙوجھے پاسوں میݙے یار دوست سر کھاندن، یار عثمان بھائی ولاگ نہیں آیا، ولاگ نہیں آیا تہاݙا، کیا وجہ ہے؟ ایں وجہ توں ولاگ بݨیندا پیاں۔ اپݨے کزن دی شادی تے کزن میکوں جیڑھا نا اپݨے نال سٻالا بݨایا ہویا ہے۔ یقین کرو، ٻہوں مشکل کم ہے کہیں دا سٻالا بݨنا، ٻہوں مشکل کم ہے۔ میں تاں یقین کرو ویورز نک نال لیکے کھٹن۔ اے زندگی دا پہلا تے کوئی آخری چانس ہئی جیلے میں مطلب ہے کہ اڄ ذہن بݨا گھدا ہے کہ اڄ توں بعد کہیں دی شادی تے جیڑھا نا سٻالا نہیں بݨنا بھئی، کیونکہ بندہ بغیر رسے توں بھڄ ویندا ہے۔ بھئی دولہے دی تاں موج ہوندی ہے، او تاں ودا ہوندا ہے، نال کوئی چھوٹا موٹا کم پئے ڳئے، چل بھئی سٻالیا بھڄ ونڄ، فلانی چیز گھدی آ تے فلانا کم کر تے فلانا کم کر تے فلانا کم کر۔ یقین کرو، 5 ݙینہہ تقریباً کھپدے رہ ڳئے ہیں، مصروفیات اتنی زیادہ ہن کہ اپݨی صحت دا ہی خیال نہیں سے رکھ سڳے۔ تے ہݨ جیڑھا نا ایں ٹائم طبیعت تھوڑی ناساز ہے، تے دعا کریسو کہ اللہ تعالیٰ صحت عطا کرے۔ تے جیڑھا نا میں شادی دے ہک ݙو کلپ جیڑھے نا، او وی اپݨی ایں ویڈیو دے وچ ایڈ کر ݙیساں تہاݙی انفارمیشن واسطے۔ ویورز، ساریاں توں پہلے میں اپݨے دوستاں، انہاں دوستاں دا شکریہ ادا کرنا چاہنا کہ جیڑھے دوستاں ساکوں سپورٹ کیتا ہے، جیڑھے سارے دوست ساݙی ویڈیو کوں لائک کریندن، کمنٹ کریندن، شیئر کریندن۔ تے لیکن اڄاں وی میݙی جیڑھی ویڈیو ہے او اتنی زیادہ اتے نہیں پئی ویندی، شاید کتھائیں نہ کتھائیں کوئی کمی ہے، شاید ساݙے کول ویڈیو نہیں پئی چنڳی بݨدی۔ تے لیکن انشاءاللہ اے کہ ٹیم بݨیندے پئے ہیں، اپݨی ہک ٹیم بݨا کے اوندے توں بعد ہک اچھا ٹیم ورک کریسوں، اچھی توں اچھی ویڈیو، چنڳی توں چنڳی مزاحیہ فنی ویڈیو گھن کے آسوں۔ ہک فنی ویڈیو اساں گھن کے آئے ہیں، لیکن او مزہ نہیں آیا اوں ویڈیو تے، کوئی اتنی خاص ویڈیو ڳئی کائنی ساݙی۔ تے انشاءاللہ اڄ دا ولاگ جیڑھا نا بس انہاں دوستاں واسطے جیڑھے دوست ریکویسٹ کریندے پئے ہن کہ یار عثمان بھائی ہک ولاگ ہووے، ولاگ ہووے، تے کافی ݙینہہ تھی ڳئن ولاگ نہیں آیا۔ اے ویڈیو صرف انہاں یاراں دوستاں واسطے۔ اݙوں وݙا بھائی میݙا ہے، او سر کھادی پیا ہے، اوندے واٹس ایپ توں میسج توں میسج ہن، عثمان بھائی ولاگ نہیں بݨایا، عثمان بھائی ولاگ نہیں بݨایا۔ ارے بھائی میں کیا کراں ݙسو، میری طبیعت نہیں ٹھیک، تہاکوں میرے ولاگ دی پئی ہے۔ ٹھیک ہے، ہݨ جیڑھا نا انشاءاللہ اڳوں ٹیم دے نال ولاگ گھن کے آسوں اور اچھے توں اچھے ولاگ گھن کے آسوں۔ ساریاں توں پہلے انہاں دوستاں دا شکریہ جیڑھے دوست ساکوں پیار محبت ساکوں ݙیندن، ساݙی ویڈیو تے لائک تے کمنٹ کریندن۔ اور انشاءاللہ تہاکوں ملسوں ہݨ آوݨ والی ہک نیکسٹ ویڈیو دے وچ۔ اور کوشش ایہو ہوسی کہ چنڳی توں چنڳی ویڈیو گھن کے آؤں، لیکن اوں ویڈیو تک تساں ساݙا انتظار کرنا ہے۔ انشاءاللہ جلد ملسوں تہاکوں اپݨے اڳلے ولاگ دے وچ۔ اوکے، اللہ حافظ، بائے بائے ویورز۔